سلامت باتے واجہ برکت برجان۔ جی واجہ برکت برجان، ملا کمالان ہوت ءِ شعرانی کلیات چاپ و شنگ ءَ جریدگے اور 21 فروری 2023 ءَ آئی ءِ دیم درائی یک مراگشے من کیچ ءَ اڈ دیگ بی۔ بلوچ میوزک پروموٹر سوسائٹی ءَ برجم داشتہ و ہمودا اڈ دیگ بی۔ منی واجہ راشد رودینی ءَ گوشگا اتاں کہ شمئے ڈولے اگاں واجہ و برات اودا بیایاں گڑا شر ایں، مردم یکے دومی ءَ گندی و منی ارادہ ایں کہ انشاءاللہ واجہ خدایا منا زند دات، اے دیوان ءَ ما بہر الم زوراں۔ جی واجہ برزا واجہ گلزار گچکی اڈ دیگ ءَ ایں۔ سلامت باتے واجہ۔ منتوار منی بوہیریں ہمبل واجہیں برات واجہ صدیق کلانچی بلوچ۔ باز باز مہربانی شما اتک مارا گوشت و کمو دیر پیسر تر منا واجہ لیاقت ہوت ءَ ہم ہمے گپ گوشتگ ات۔ او منتوار۔ جی ہو، ما ہمے گپ کم کہ پیسر ترا یک آ توار بندہ ہوں کت کہ واجہ اتکگ اتاں منی گورا۔ گڑا ہمے بابت ءَ گپے جا۔ او باز بلاہیں دیوانے واجہ ہو۔ او ادبی دیوان پہ زبان و ادب ءِ ہاترا ہر جاگہ بہ باں، اے مزنیں دیوان انت۔ او اشانی بہر زیرگ و اشاں براہدار کنگ دراصل وتا وژنام کنگ انت۔ بلوچ راج ءَ کہ وتی زبان، وتی ادب، وتی لچہ کار کہ دوست باں، آیانی دیوان ءَ رو بہر زیری، بزاں وتا وژنام کن، وتی زبان ءَ، وتی راجدپتر ءَ، وتی دود ربیدگ ءَ وژنام کن، وتی سرڈگار ءَ وژنام کن۔ باز جوان، باز وش۔ مارا شمارا درستاں اے موہ و فرصت بہ بیت کہ ما بہر زرت بہ کنیں، مئے واہگ ہمیش انت، اگاں مئے دست رسے۔ سلامت باتے واجہ، اللہ مہر۔